دینک چون ئے تو؟ چون انت تئی کائے کاروبار؟ کاروبار کائے؟ گریب انگت ء واری نہ بری۔ اے، اے چون بوتکاں؟ بوتکاں وتی جاگہ، اے و ارو بوگا اے۔ من بری 1000 کاہا و بچتگی زر 200 ء۔ دینک گپاں ناراض مبو، تو و مردمی جندے نہ ئے۔ من واجہ مردمی آں، مردمی آں، بلے اے میتگ ء مردم کہ حرامیں ورگ عادت کتا۔ چہ اے لنگڑ چہ کجا پیداک انت؟ بچار، ما وتی گپا دیما گوشیں۔ او دینک، او آمک، تو وتی زر ڈگار و زمین کتاں، تو وتی سیکلے کت و کاہ بہا کنے، منا وڑی بکنے، من بے روزگاراں، منا دندائی بدیے۔ تو کہ آ روچی زران ء دی، تو پیرا پیر وتارا گنوک کت۔ مرچی منی کرا اتکگے کہ کار و دندائی بدے، کار و دندا کجیں، شریں وشیں۔ تو چو مکن، او آمک۔ تو بیا داد محمد منی سیکل ء دکہ دے گوں۔ بچا من وتی گپ ء دیما گوشیں، من صدی دیے، من تی سیکل ء دکہ دئیں۔ من ترا صدی دئیں، تو بیا منی سیکل ء دکہ دے۔ بیا بچا داد محمد۔ گڑا شریں، تو من صدی دیے، من تی سیکل ء دکہ۔ صدیگی دیے، وتی سیکل ء من دکہ دئیں۔ صدی تو منی ورگ لے دکہ دے۔ او دینو گوش، او دینو، منی صدیگا دے۔ تو سنبھال، من چار دینوکیں، دینوکیں۔ شما چیت تو زو؟ ما دہ لوٹو۔ پدا شما زر کشان کنے؟ زر ترا بدیاں؟ تو سبب کتر دین نے۔ آ کجا؟ بچا بدیے زراں۔ ادا کاو سک بازاں۔ ما وتی و داتاں۔ کہرے۔ ادا چوشیں مردمے و دگہ نے و دینوک تی کاو ہمے بوتگاں۔ اے نوکیں وڑے 1000 کاہ بیار و زر 300۔ ما دی ہمدا زوروکائی ء ما ون نزاناں تی کاہ چون بوتاں۔ چی ء دل؟ کائے؟ من وتا نہ درتا، تا وتی دل ء درتا، آ و توتاں۔ اے گڑا کجا شتاں؟ اے نوکیں دندا ایشاں دستا پدا تا 1000 کاہ بیار و زر 300۔ کہرے دودا کیجا۔ 1000 کاہ تو زر 300 مردم کس نہ کجا شتاں؟ ہاں دودا، ترا چی بو برے؟ پادا، پادا برے۔ پادا۔ دینک ترا آ پیما مرچی دی منی دکان دپا نیائے۔ کہرے؟ روچ تو کائے منی برات لگت دیے، روچ تو کائے منی چوکی لگت دیے۔ تئی چوکی ہر جگہ تہا کپا۔ چو مرچی دیم نیائے دا دکان دپا کائے با کنگا۔ پشت مرگ کتو دی دکان، دگہ دکان زانا نی۔ ابا تو دو دو لوٹو کٹے میں مفتا برتا۔ مطلب زر لگتا۔ کاہانی زر چچو بوتاں؟ کاہانی زر مرچی جن ہمے 300۔ اے چیاں؟ زر۔ من زانی زراں، آدگہ زر کجا؟ چلی گپے زانے، اے میتگ ء مردم درا دزاں۔ ترا چم پنی کہ تو بچارے کاہ کیا کیا زرتاں؟ جنی منی چم دو آں، اے میتگ ء مردم ہزار۔ زراں۔ زانے مرچی 300 کلدار بزور ترا بس۔ مرچی ایشا بزور اللہ مالکی۔ قہری۔ ترا دینک چہ مرگیں، تو ہمے زر درتاں؟ جنی منا وعدہ کہ من نہ درتاں۔ وس روا من ترا زر دیگا تو دست چوش بوتا چار درتاں۔ نو تو پکا گنوکے۔ ما ایران کترا وس روا درتاں جنی۔ کلام۔ جنی ترا کلام بلے شہما جنی۔ جنی شہمبو دو دستان داسرا بولی بلے گودی دوچگا ایران بے۔ تو منی دستاں برے؟ اولا من ترا نجتا، نوں من ترا جیں بزو۔ وسرا وش ہما زر رضا کہ ہمے 300 کلدار ما وترا کوشت و نہ کئی۔ نبوتے تو دینک نا۔ جنی ادا گڑا چیزی ہاں۔ ادا دگہ کس نی، تو تئی کٹی سرا گستیں۔ اے شما جنی کہ مرے جنکائیں۔ ادا دگہ کس نی۔ جنی ترا کلام موجا۔ کلام جتگی سرا گوتیا۔ جنی ادا درو تو منگش تو کنگائے وڑ۔ سارے واب کو۔ سوت کا ترا۔ اے دینک نام نوں پکا گنوکیں۔ اماں، اماں بچارے۔ ترا چونی تو چکو سرگا نیلے؟ او جنین، اے چکی، تو ایشی ءَ پر بندے، ہاں؟ ایشی ءِ عمر ءِ چک کار کناں، وتی مات و پتاں لاپ دیاں، اے الٹا مئے سرا بلا و بدی۔ بچہ منی چکا مگو۔ او جنین، اے چک تو سک بے ردار کتا۔ ابا۔ اما گو، اما گو، اما گو۔ بیا شنکوے دپا، نالائک۔ شبلی گنوکی۔ چمود تچانی اتکا کہ ابا۔ چک و چکی نہ، رودگے ناما نزان کہ تو کشتیر کو۔ آئی، ای شر نہ رستا، اینو پر گوستا۔ تو مرچی سواس صفا کنگائے زانا کجا روے؟ او جنین، ما وتی گپا دیما گوشیں۔ امیر بخش اتکا چہ در ملکا، رئی ہمئی کرا، بلکیں دستی شہری۔ تو تی زر وارت و ہلاس کت، نوں تو دبئی والے سرگا نیلے۔ او جنین، منی زر پہ مئے ورگا ہلاس نہ بوتاں۔ منی زر درو تی دوچ و تی مات و پتاں ہلاس کتاں۔ آ ٹیما منا زر ہستا، تئی مات و تئی پت ہر روچ ہمدا پانگ اتاں، ناریا، شاما، نوں کہ ما ہلاس بوتاں و زر نیستیں، نوں آرام بہ منی چارگا نیاہاں۔ آ ٹیم با گوشتی کہ منی چک، تو زاماتی نہ ئے، تو مئے چکے بدلے۔ زاماتا پشت مرکاں، نوں جندے جنکے چارگا نیاہاں۔ یکی ہمیشیں۔ دادک منی مات و پتانی ناما نگرے۔ من پہ زد گوشگا نیاں، اشاں کہ انچو کتا۔ جلکا چما گزنڈے سرا۔ ایشی سرے ہوش انچو شتا، نوں منی چمپلے پاداں چکری۔ واڑے دبئی، کلام ءَ جتا ادا و نیٹورک جند نیست، ٹاور اتکا و قبرے توکا جتا۔ اے واجہ ملکی جندے نہ اے، تو اے ملک ءِ گلا کنے؟ ابھی تو راست گوشے شنکوں۔ چکے کہ چلنڈانی پیداکی ہر جا کہ دبئی والی سوج بی و ہمودا میں کہ مرا ہمیشہ پشت تو ایر کو۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ منے، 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 منے۔ آں، دادک بارے حال کا تو مرچا چی کنگا ئے؟ واجہ من وتی گپا دیما گوشیں۔ واجہ من بے روزگاراں، منی چک بزگاں، تو وڑی بکن، منا کار و دندائی بدے۔ دادک دگہ و کار نیست۔ کمرہ یستی کمو صاف کنگی، صاف کنگا تو چون ئے زبرے؟ تئی چارگا گرا من کئی۔ واجہ زبر نیاں، بلے مجبوری باز پرمائی، روپی نی۔ منی چک برو ہمے کمرے پیش در کمو صافی کنتی زوری برو۔ ادے و بی مردم سیر گندانی و نگندی، روچ بروچ وارتر بوان، اودے و شاہی شاہانا۔ اے دادوکا مرچی چونے لوگ و روپی نو تقریباً دنیا کٹے تا، اے دنیا یا کریے۔ شریں۔ ار، اے گرانا، اشاں بل، اشاں پدا کئیں چست کئیں۔ ارے، اے چی ہیتاکاں کہ کپتگاں؟ پوکو، اے بازاں۔ دادو دلا مور، ترا روپگی آں۔ چی ءَ من لگے؟ ادا ہچ نی۔ اے چی بو؟ اے تاک چہ کجا پیداکاں؟ یا گواتی نیستیں؟ یا اے چی، اے کجا چہ پیداکاں؟ اللہ رحم، اللہ رحم، بسم اللہ، بسم اللہ۔ یا اللہ، یا، اے چون، اے چون، اے تاک چہ کجا پیداکاں؟ اے چی بوگ نہ بنت؟ اے نہ بنت۔ اے کجا چہ پیداکاں؟ نوں من کئے چہ مصیبت ءَ در کاں؟ اوہ، مرتاں، او سیٹھ۔ اوہ، بسم اللہ۔ پدا شروع بو، پدا شروع بو۔ بسم اللہ، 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 چپ، بسم اللہ، چپ۔ ٹیم و باز شو، بر بچاری کمرے صاف کو چونی کو۔ او سیٹھ، اے نہ بیتی۔ من نہ لوٹی زر، من نہ لوٹی کار، من ویڈ شراں۔ یا اللہ، من چری مصیبت چہ در کاں۔ اے چی بوگا ایں؟ اللہ بزاں سیٹھ لوگا چیزے ہستیں، من حالے ندا۔ شر کہ سیٹھ و پیداکیں۔ سیٹھ بیا، سیٹھ بیا۔ او۔ ابوڈیا بچہ تو وپتگے، دستی سرا لنشو ہما جاگہ ایر، ٹائل ہما جاگہ ایر، تو چی کار کتا؟ چمود اتکے، ما کاروں بدے، ما کاروں کئیں، ما بے روزگاروں، منی چک گژنگا، تو وکاری شیرے نہ۔ واجہ من نہ لوٹیں کار، نہ لوٹیں زر، ما سبگی نا، ادا روپی پدا پر بی، ما روپی ادا پر بی، ادا زن چیزی آ۔ تو وکاری شیرے نہ، ادا آکو پر نیست، درا، درا۔ ترا بیا اتکا ما کاروں کئی، منی چکوں گژنگا، من زروں بدے، ترا آکو پر من نہ دئی۔ سیٹھ، بچار۔ ادا دی ٹیلگ نیست، وکاری شیرے نہ، برو، برو۔ ادا ہچ جن ملائکہ نی، لنش ہما جاگہ ایر، ٹائل ہما جاگہ ایر، ترسی ترسا مرگے تو، ادا ہچی نی۔ من رپت پدا اتک، من رپت پدا اتک۔ اے چون چیزی است؟ اوف، بتاچ۔ من وانیناں، من چی کناں؟ وانگا و نوانیناں، من یم ماسٹری نگندی، جست کنے شما ڈی او آں۔ او سجا کالیاں، ما ڈیوٹی نہ دیاں، ما ڈی او آں۔ من نزانی چونی ڈی او شما۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ناکو ڈیو، چون ئے تو؟ شکر الحمدللہ، برابر ئے، ٹیٹ ئے۔ اللہ مہربانی۔ ترا چون کہ تو چو ایرانی پیپسی کا جوش گتگا پیداکے؟ ادا مردم وجہ کوا جوش نگی۔ کدی شما پکنک آئے، کدی شما پارٹی آئے، کدی شما بری جاگے، کدی شما صبح سرا نیائے۔ ناکو تو مپتا زار گتگے۔ ترا کئے گوشتہ اسکول بندیں؟ اسکول و ہر رو پچیں، ایشاں جست کن۔ منا بلائیں گواہی گوں، ایشی ہر رو گوشتہ اسکول بندیں۔ گواہی؟ توار کن وتی گواہا۔ کدی منی اسکول بند بوتا؟ واجہ ایشی منی گواہ۔ ایشی تئی گواہ؟ ایشی ءَ وس ءَ ما بیگاری واجہ۔ بچہ ددو، زی تو محلہ چہ اسکول ءَ اتکگ ات، لوگ ءَ من ترا جست کتگ، اسکول بندیں۔ اے نہ واجہ گوشی کہ مرچی 3 ماہ اسکول پچے ددو۔ اے ہے، ہمے چک ءِ واسطہ ماتا واب دیتا کہ اے چک منی ڈیلٹا ءَ اول نمبر ایں۔ پدا ما ہوا کتا وتی ایکی نکیں کار گتا و کشتا کہ منی چک ڈیلٹا ءَ اول نمبر ایں۔ اے ایتے ددو۔ ناکو ڈیو تو گپے زانے، میار تئی جندیگیں۔ ماسٹر، میار منی نئیں، میار ایشی ماتیگیں۔ ماتے جندے و زنگی آں سگائیں، ایشی کوا گر و دارا زاں۔ واجہ من دگہ نزانی۔ ہر رو ادا اجازتی گتا شتا کہ منا پت لوٹگائیں۔ ماسٹر، ما ایشی چونو کن؟ لوگ ایشی مات بس ایں۔ ماسٹر، تو من چھٹی ءَ نشتگ و مرچی من نہ روت۔ ناکو ڈیو، تو برو لوگا، ایشی من نیلی مرچی روگا۔ مرچی من رو؟ مرچی تو چھٹی ما ہمیں توں۔ نندے من نند، تئی جاگہ ایں۔ تو وانگ نشا بس۔ ناکو ڈیو، تو ایشی سرارا گوششتے بیتکی نے؟ ماسٹر، چون انت زانا؟ موسم نہ۔ ایشی سر ادھر یاکی، ایشی سر تو بین نہ جستا۔ ماسٹر، ایشی سرا مو آرو اولڈر شولڈر سرا شودی۔ ایشی او چوشی سری نہ بوتا، بلکہ ویگی سرائی۔ خدا واجہ وت ایشی سرا بچار۔ اے چون انتی؟ ماسٹر، اے دوشی واڑا وپتا پسانی۔ ہچی نہیں۔ من ہم کو ماسٹر واڑا۔ من گل بوتگوں، من ددو نامیں چکی بی، وانی زانتکاری بی، مردمے گنداں، مردمانی بروت و کپاں، اے و کاروار پوٹی ٹالی دورو نداں۔ سکا چون بلائیں تواری اشکو۔ تواری؟ ما نہ اشکو۔ واجہ ڈیو، تو نہ اشکو تو؟ واجہ ما ادا ہچ نہ اشکو۔ بوان جندم بو۔ کلام شر چی بو؟ آن ناکو ڈیو، ترا چون بو؟ واجہ، وشی گڑا ما رویں۔ من نیم گھنٹہ چھٹی بوت، چکا بر گو۔ چک لوگا زان وقت واجہ۔ او چی دا چیزی ہا؟ پادائے کہ بوٹ شو۔ ددو ترا چہ مرگی۔ جوریں۔ پتا گندے کندے۔ ابا، اسکول بورڈا بال کسو۔ تئی واجہ روچی ہنری کئیں و وانینگی شیر نیاں۔ بوٹ کدی بالو کن ددو۔ ددو تو میں دل را سلام گلے پمپے کنا سرا۔ دل پمپ گرت نہ میرے تو۔ اشکن، اشکن ترا۔ من تو باری ڈاکٹری بے نہ بے۔ برو دے ڈنا اشتر بستا برو۔ پیشو کن با کن بیا۔ ٹنڈی نانو ورا۔ ایشی ماتارا و سدی پرنی۔ لیمپی کدے گوانزی گوانزی باں۔ کلام ترا بجن چوشیں لیمپ۔ پکو، اے مچی برے تو منا حالی نہ دات۔ کم سے کم تو منا حال بداتیں۔ دہکا مدک، ادا بیا۔ اناں تو منا پاٹو کنگا ہے گوں وتی دہکانیا۔ اے مچے ہوش تو برے تو چٹتاں بزاں۔ اے واجہ تو شن من نہ چٹتی، بی بی چٹتگ۔ ہمک دو روچ سر چوکی تچانی پیدا کن ہوش برو بدے۔ بلے بی بی کرے تئی للک لوب بی۔ تو ہو تئی بی بی منا یک لاپ کت۔ انگت منی سرا نہ کپے۔ منی درسیں مال و حال ہمے یکیں ملکیں۔ آدگہ و درہا تئی بی بی وتی ارجن جتاں۔ تو من ترین مرن من تی مال و حال نہ وارتگاں۔ مچے سرا تو شتگے۔ اوش تو برتگاں، گڑا چون تو منی مال و حال نہ وارتگاں گوں؟ کوکو، تو سک زبرے، پہ زور منی سر لڈے۔ محمود کئی بی بی دیم گپ انجے۔ نہ لوٹی بی بی کرے آہک، برو وتی کارا بکن۔ بلے بی بی کرا نیائے، منی تاما کشی۔ پوکو، شر بی بی کرے شر ترسی۔ نوں سنئے بچک و شریک دارگ نہ باں۔ بیچارگ من ترا یلہ بدیں، ترا کئے دگہ داری؟ ای مچی برتا، ہاں مچی برتا، گپے گوشے، گوشی مریں بی بی حال و دئیں۔ کلام ترا گوں تئی بی بی یک جاگہ بجنات۔ کلام ای بچک کارا بجنات، ای بچک چو وڑا من گندی، منارا و بی بی آرا گوں وتا ستک و سیل مکنائینی شریں۔ ای بچکی نبو۔ اے بختاوریں جنین ء اے شریکان ء انچو بدعادت کتا کہ چنڈی نان و نیاراں۔ شی مئے نوک کشک گوں نادوکاں۔ کلام ترا بجنات گوں شریکیا۔ انگا دبدڑی کن، تو شریکی ئے، تو شریکی جندے نہ ئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، من گوشی نوں من گار بوتوں۔ ہمو کیتی نیت ترا گار کت۔ یا اللہ، یا اللہ، اے چہ بلا بدی بوت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ من گوشی نوں اے دنیا ہمے بو۔ مٹکا گوں آپ چست۔ بسم اللہ۔ اے ہمے مرد چی حال کو؟ ادا مکش چیزی ہستے، من پادائی بیرے۔ کل ہما شہر۔ منا ویلی گت کہ نوں پادت کو نہ کہیں۔ اولا مٹکا نوں منی جند دے۔ او مادوک، مادوک، او مادوک، بیا کہ من ویلی گت من گار بوت۔ کلام شہری واجہ را چی بکوکارائیں؟ کلام بجن واجہ را وتی کوکاراں۔ دپ چہ شونزا پر بو۔ شنکو بیا، او مادوک، مادوک۔ ہاں واجہ، ترا چی ایں؟ بیا کہ بلائی من بیماری یے گتا۔ باری من بالن، باری مٹکا بالے۔ ترا واجہ ہچ نہیں، مٹکا چون بالو کن؟ چونکہ من وڑا گندی، من بلائی علت یے گتا۔ من چس بوت تو نہ کہیں۔ پادا بسم اللہ کا، اللہ خیر کا پادا۔ تو واجہ تی دل وارتا بلائیں ٹر۔ یا اللہ خیر، یا اللہ مدد، یا اللہ مدد۔ ہاں واجہ، ور روت باری۔ من واتو رہی تئی برگا من پشت مرگ کو کئی۔ یہ واجہ را چی بو؟ بچہ بیتگ نو شر بیتگ، من گوشی محشر، محشر بو، بیتگ بچہ بیتگ، یا اللہ خیر، بسم اللہ۔ ابا ترا ایرے، ابا تو پسانہ تاچے۔ منی چک جلدی کن بنڈاں بیا کہ تئی ماتا منی بلا گرانجانی زرتاں۔ باری منا سحری کو، باری منا ملائی کو، تئی مات ملا پہ ملائیں منا گاری کو۔ ابا ترا خیرے، چو لیڑے اشتر پیما درشاپ کنانے۔ خیر کجے، ما نوں گپی نہ، بلائیں بیماری منی سرا کپتا۔ بزو واپس، دل ٹرکے تو، ترا ہچ نئی۔ تو ہمے مات ءِ چک ئے، تو کجا بہتر بئے؟ جلدی برو بنڈاں بیار۔ ترا ہچ نہ، تو تی دل دور داتا۔ نہ لوٹی بنا ڈھک گوں پتیا۔ یا اللہ۔ واپس ہمیدا۔ بلائیں ٹھک گوں دلا۔ دبدڑ، کس نہ گوشی من تی پتاں۔ چکی نامے ما بوتین ئے۔ ہمود تچان ء پیدا تو شم بیماراں۔ ڈاکٹر ء روگ ترا مرگ بی۔ تئی مات ء را مرگ با۔ اے بیماری ڈاکٹری بیماری نہ اے۔ جلدی کن تکا کمبلے بیار گوں پر دے۔ مشتو ایکو تو مارا۔ مات ادا بوتیں تر شریں رد لٹگی۔ گرما و تو کمبل اشیں بزو۔ من گوشی منا پر دے بچہ تو نہ سورے۔ پر ندائیں، ندائیں۔ چار کمبل ترا پر داتا، لوگے کمبل و نپاد و ہمشاں۔ ہمسایگانی بیاری، بیماری پہ کمبل وش و نبی۔ تئی و تئی مات ء زبان گونے، من زانی من بہ وش و نبین۔ اگاں ہمسایگ کمبلاں دیاں، جلدی برو بیاریش۔ نو گوش دا، ابا ترا ہچ بلا نئی۔ تو گنوکے، ترا کرنٹ دیگ لوٹی۔ تئی مات ء کرنٹ بہ لگات، تو تئی مات وش کہ گنوک بہ بی، بلے من شمارا وشیں دل یلہ نہ دئیں۔ یا اللہ، یا اللہ، اے چے بلا بدی بو منی سرا کپت۔ یا اللہ، بسم اللہ، یا اللہ، من گار بوتوں، اے چے بلا۔ یا اللہ، یا اللہ، یا اللہ، یا اللہ۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ۔ بسم اللہ۔ رمو تو کجا بوتے؟ پدا من قضائی کیت۔ پیریں پتا ترا گنوک کتا، انٹی من رمو رمو، من نیائیں، من نیائیں۔ من گوشیں ڈنا وڑے نے، پدا بے تچکے لوگا برو۔ رمو کمبلاں توکا بیار۔ مرچی دینو گاریں گوں کاہاں دیری کو۔ اے وتی ٹیم باکے بلے مرچی یلہ یے نی۔ دینو کاہاں پیداکیں۔ کہاری، اے مرچی چونیں راہ سر اوشتاتگاں۔ چا؟ ارے دینو رہ دنے، شما دور گار کو چونیں نہ بچا۔ اے کمی مارا پشت کو۔ کہاری، اے کل اوشتات۔ اے چے مصیبت سیکل ءَ را گون ایں۔ کہاری، مارا پشت ءَ را دیما چونیں نہ واہگی۔ سلام اچ سیکل ءَ را۔ کہاری، اے ونڈ ورا ستا۔ اڑے شما کہا منی دگری ءَ بلا میں دست دستگا۔ آ کچو درا گوشی۔ کہا تی بلا میں سترے تو کچو۔ سلامت سرا۔ سیکل نہ بی۔ اڑے سوار کچھ کام ہمارے دگری ءَ گا۔ سلامت۔ تو مصیبت سیکل ءَ را، تو مان دا سیکل ءَ را۔ سلامت سیکل چی۔ پاس نہیں، پاس ہوتا۔ کہرے، اے کاہ کئے برتاں؟ اے کاہ و دگرانی تو شما راڑے حالا بنے، اے کاہانی برگ۔ مرچی من لوگا بریں جان منا کشی، کلامی کلنڈارا بجن اڑے دے اوشتگ۔ کار باری رسی نہ رسی لٹ منا کشاں۔ بلے اے دست وسر چون چست بوت و سیٹ گل شماتی جتی۔ شتر ہمشی برویں ڈاکٹر کرا وتی چیک اپ بکنائینی۔ بلے ڈاکٹر گیواس وت نہ بوگی۔ وت و گریت و دگراں گریوائینی۔ ڈاکٹر ترا چون انت؟ تو چے گریوائے؟ منا ہچ نہ۔ انو تی لیب ءِ وقت ترا ڈرپے دستا۔ ڈاکٹر طاقت ڈرپے منا ہچ نبی۔ بلے منی دل نہ سگی تو چو مبوتین۔ ڈاکٹر، اے چونیں وڑے تو دست پتا تا، وت جنے ڈرپ، پدا نندے وت گریوے۔ بیا، بیا، داد جان، بیا۔ من دل برداشت نہ کن، ما شمارا چو گندی۔ ڈاکٹر، ما اتکگاں، منا بچار، بلے پہ ہدائے دوستیا پیسرا مگری، منا دل ترک مکن، من وت پریشاناں۔ ارے داد جان، تو بیمارے اتکگے، ترا چی بو؟ مرگے کہ ترا چون بو؟ پہ کلام ناما من دل ترک مکن، تو اچو ارس کجا چی کارے؟ من تئی بزگیا گندی، منی ارس دارگ نباں۔ داد جان، تو ادا منت۔ ارساں مدار، بلے ساریا تو منا بگوش کہ منا چونی، پدا دل سیرا نند شر بگری۔ او برے گوشاں کا، مرات ترا چی بو؟ درندیں منی گوما عجیبیں واقعہ بوگا ایں۔ مرچی منی اے دست و سرا شو سیٹے گل شماتے جتی۔ بگری، بگری، شر بگری، بلے پیسرا منا بگو منا چونی؟ دادک، من تئی علاج کت نکنی، برو ملا ءِ کرا۔ من وتی سرویدا چوشیں بیماری ندیستا کہ دست وسرا برو شمات بجا۔ تو زانے کہ تو منی علاج کت نہ کنے، گڑا اچو چیا گریت؟ او سر بپتی ڈاکٹریا۔ ابو کہ من دادل علاج کت نہ کت، بارے دادلا چی بو؟ ابا نوں تو وش ئے، برو ڈنا مردم پردمے بچار، ہمدا لوگا کپتگ ئے۔ نوں من مردمی ءِ کٹا چہ گوستگوں، منا بلاہیں ترسے چیر کپتا۔ ابا تو وتی دل دور داتا گوں بیماریا، یکا بیمار تو بوتگ ئے زانا؟ ابا گندگا نوں تو وشتر ئے۔ اناں تو انچو چیا منا منت کن ئے؟ تو زانا لوگ ءِ نندگا منی وش نہ ئے؟ آ ہبی تئی مات انت کہ وتی لوگا نہ نندی، وتی مات ءِ لوگا کپتا۔ منی بارے منند مرو۔ شانک جہل گوں چکی گریا، چگنجیں دپ دڑی کن ئے، پادا برو۔ ابا تو وتی وس زان ئے۔ پت ءِ عزت و احترام ہمیش انت، تئی وڑیں چک کس ءَ را مہ بات۔ من گوشی، ہاں ماما، نوں تو چو کمو بہتر ئے۔ باریں برو ڈنا بچکر۔ اللہ مالک، باریں برو ڈنا کمو بچکر۔ نوں من زانی من ہچو نبی۔ بسم اللہ، یا اللہ۔ نوں من گوشی ادا ہچ نی، مردم برو ملک ءِ سرا چکری بجن۔ بسم اللہ، یا اللہ خیر۔ بسم اللہ، یا اللہ خیر۔ بسم اللہ۔ پتا چا موک نی؟ یا اللہ، اینو بلائی بی مکشش میں کر کپی تک بچ بری، یا اللہ، بر، بر، بر۔ ہاں، منی چک رامو، گنڈا پتا تالان کا کہ من پدا نہ بوتوں۔ تئی و تئی مات ءِ سیاہیں زبان ءَ منا گار کت۔ تو منا عذاب کتا گوں تی بنڈاں۔ روئے کائے کہ بنڈاں بیار، بنڈاں بیار۔ اے نہ بوک تی مات ءَ منا داتا۔ انچو کہ من ڈنڈا درو کائیں، اے بیماری پدا منا گی۔ من زانی منا سحرے کتا۔ سک تو منا دوست بئے، ساہ ءِ بدل، جان ءِ من۔ ہئو، ہئو، زاناں من تئی دوستی ءَ، انچو بہانہ مکن۔ راست گوشاں، من تئی محبت۔ دلبرے نہ زانت منی ڈولیں بچکے، دستے سرا منی ناما تو لیکے، دستے بلی جنوزامیں دلا منی دوستیں، بلی کے بنامیں دلا منی دوستیں، بلی جنوزامیں دلا منی دوستیں، بلی۔ بیا، بیا دینوک، اے مرچیگیں گشندانا شریں شعر دست نہ کپی۔ پرچا جنی؟ ترا گوں شعر ءُ سوتاں چہ کارے؟ ادا بچا، اے نوں گوشگی سوتے؟ اے سوتاں گوہار بیاتے کرا گوش داشت نہ کن۔ زاناں شاعر گشنداں مات ءُ گوہار نے یا وتی زالبولاں انچو بے پردہ کناں جہان ءِ دیما؟ اے تئی راستاں جنے۔ بلوچ زالبول، ما اے گشندہ و شاعران وتی راہشون لیکیں کہ مارا شریں سرپدی دیا، بلے اے روچ پہ روچ گتر پشتا روانا۔ بلے تو اے جنین ء میار شاعرانی اے۔ تو ہوں ہونڈی ئے گوں وتی ایئرپورٹیں سرا۔ شاعر ہرچی نبشتہ کناں، بلے گشندہاں ٹیلگ پہ بچارنت و شعرا بجناں۔ تنی اے ہوں گپے، اگہ گشندہانی چم ء ترمپے آپ ماں، تنی تئی ہبر ء ہوش کناں۔ شر اے گپا بل، بیا کہ من نوکیں ایڈیا یے جتا۔ باریں جنی ترا دوست بیگ ء انا؟ ایڈیا میڈیا نہ لوٹی، ما زاناں تو چیزکی زر ء دل مانگے۔ بس جنی نوں ما تو سک سیر بیں۔ لوگ ء دپا ٹریکٹر ء گوشی ٹاک، ٹاک، ٹاک۔ گاڑی ء گوشی وو، ٹرک ء گوشی ڈاک، ڈاک، ڈاک۔ ادا جاگہ نہ بی اوشتگا۔ اگہ جنی تو وتی اے گد ء دوچگ ء کم بکن ئے، بلکہ جہازے ہوں منزو۔ جہاز ء وتی ایئرپورٹ ء سرے سرا نادینے، جلدی کن وتی تچکیں گپا بجن۔ گپ ایشی کہ مرچی من 1000 کلدار جنی بدئے۔ بیگاہ تی ہزاری ء 2000 ء کئیں۔ بچار دینوک، اے رندا من پدا رد ندیے۔ تو 15 رندا گیش من رد داتا۔ جنی نوں من ترا رد نہ دیاں، من کاروبار سکتا۔ کلوی پنڈال زورے 20 کلدارا، ایشا لہڈ دیاں، اے ہزارے باں۔ دینوک تئی گپ ہم رند ہمیشاں۔ بزو، بچا منی زراں گار نہ کنے۔ گنے منی زر تو گار کو، گڑا لوگے آگے امیدا مکش۔ انا جنی اے رندی گار نبی، سوال گلاتی روا۔ شر وشیں گڑا۔ دینوک شکو سرا چیر دے، یکی نظرے مکن۔ اے چی مصیبتے؟ اے منا گردگا نیلی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بتچ دادوک، بتچ، بتچ دادوک۔ اے کے زیاں؟ بتچ دادوک۔ ابو مرتوں۔ اللہ، ابو۔ صادق، اے کے چو تچانا؟ من نزانیں۔ براں چارنے۔ براں باریں۔ یا ہمدا پیداکاں۔ یا اگاں من بگند ما بازار رسوا بی، بتچ دادوک۔ دادوک، ہمدا شہر ٹاپ۔ ادا ترا کس نہ گندی۔ یا، اے سر توکات کوشتات۔ نوں ما چون بکئیں؟ اے کجا شو؟ چے؟ اے دادوک ادا چے کنگا ایں؟ اے وشیں۔ 501، 502، 503، 504، 505۔ بس کن دادوک، بس کن۔ ما وا ترا دی۔ تو پورا بیر رے۔ ما بیر نہ ہوں، ما ٹریننگ ءَ ہوں۔ ٹریننگ ءَ؟ چی ءِ ٹریننگ ءَ؟ ما یکے گوشت ویزا یے، ویزا نوں تیاریں، ما ہمے واسطہ دست و پادے پچ کنگا ہوں۔ دادو، ویزا گوں دست و پادے پچ کنگ چکارے؟ ای، تو چٹیں چٹیے، ویزا مسکت پوجے گی، مست پوجے واسطہ دست و پادے پچ کنگ نہ لوٹی۔ گڑا دیوارانی بنا؟ ہچو جست، اے چونی مصیبت منی سرا کپت۔ اے روگ ءِ نام ءَ نہ زاناں۔ ابا وہدے کہ دشمن کے دیوالن بنا ہم کہتے، ہمیں واسطہ پیسرا تیاری کنگا ہوں۔ دادک، میں سمجھا نہیں آگئی تی ٹریننگ۔ اے ابا پوجی کاروباراں، شما سمجھا نہیں آہاں۔ نو دگہ چو جست مکنے، برو چنا چی، برو۔ اوشتاتاں پدا، مکش برو چنا چی نا۔ برو۔ واڑے دادک، زندگی اولی رند ایں کہ مردم تئی کرا تتکگاں۔ نوں دگہ گپ نہ جنے۔ اگہ اے مصیبت پدا بیتیں، دگہ نقصانی بداں۔ دادک بتچ، بتچ دادک۔ شریں کلامے جا منی لاپ بگڑے وا۔ اف، شکر الحمدللہ، شر کہ جنجالی سرا کپت۔ کاری بچک پدا درد لگے وا۔ اف، تو کا لیٹ نیو نندگے وڑے نہیں، تقریباً دپے میں نندی زانا۔ چوشیں مردمے گندگ نبی، برو ڈاکٹرے بیاری، لاپا منا کشت۔ ماسٹر ظاہر نہ انت۔ ماسٹر، او ماسٹر۔ چی اڑے ترا ماسٹر، ماسٹر پہ رز نہ تو ادا بیا۔ ہاں ماسٹر۔ تو اڑے برو ڈاکٹرے زورو بیا، لاپ منا توپان کتو اچ، منا اچ ٹکگ نیلی۔ یار، اے چے مصیبتے بو؟ اے نان و نارشت من وارو وارتگاں، بلے مرچی شپورو منا و بیرگے وا۔ من نند ما ماسٹر بلکن وشتر بو۔ چے بوتا؟ من نزانی ماسٹر چے بوتا، منا چی برو ڈاکٹر زور بیا۔ ارے، نزانی ماسٹر چونے بارے۔ ما وچ نی۔ حال کن ترا چے بوتا؟ من وئی نارشت و نان وارتگاں، ہمائی منی لاپ بو پدا شروع بوا۔ اے نان و نارشت وارتگاں؟ اے نان و نارشتانا من ہر روچ وارتا۔ ما وشاں۔ ایشاں ما ہر روچ ورگا ہاں۔ اے وشاں، آئی بارے دگہ چے چتا وارتا؟ ماسٹر، اے شریں نارشت اتاں، تو باریں چے چتا وارتا بازارا؟ ما تئی ٹیلگ وارتگاں ڈاکٹر، ما و ہمے نارشت وارتاں۔ نہ ورے ڈاکٹر؟ اے لاپا کجا حراب کناں، تو دگہ چیزے چتا وارتا؟ ایشاں من جلدی ریئیکشن کو۔ ماسٹر، ایشاں منی لاپ بھی حراب کو۔ من رویں نوں کائیں تئی علاج کئی۔ بدار پادا نا، من ترا گوم ماوات ماوات منی گپا رو نزو۔ فضیل کیا روی؟ ڈاکٹر ترا یا چی کنگا انت تو کنشتگی؟ ڈاکٹر ترا یا چی کنگا انت تو کنشتگی؟ تو اشتاپ کتا، مزل لیٹرین وری پدا ترا اشتاپ ہے۔ ماسٹر، ماسٹر جلدی درا، من لاپ دردا، ماسٹر جلدی درا، جلدی درا کہ من ماسٹر۔ چی ایڑے ترا کٹا کٹا کی پر برو گھر کت لوگا نو تو دا چی کنگا ہے؟ تو اڑے برو ہما گھر کت پدا پیدا کی۔ چے اشانا چونے؟ ماسٹر حال نہ دے، جاگہ شوت، من روگا ہوں۔ بگو دے حالات دگہ جاگہ بکن۔ ماسٹر بوش تسی چشمہ بیگا بر گوں۔ چشمہ بیگا اسٹور بیا گوں، بلے بازار مارا رسوا نہ کنے۔ تو آتی ہمیشہ ڈاکٹر، ہر چیزی روپان وران ہے۔ بیا کہ پنڈالے، بیا چکا کہ پنڈال شما نزورے، وشیں پنڈال، گرما گرما، بیا چکا پنڈالے پنڈال، بیا چکا پنڈالے، وشیں پنڈال، شریں پنڈال، گرمیں پنڈال۔ سلام علیکم واجہ دودا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ چون تو؟ جوڑے، ڈڈے، ای ترا مرچی منجلی سرائیں دینو؟ پنڈال بہائی۔ پنڈالاں تو اچھا آ کائے کاروبار ہوتی یلہ دا، تو ہوتی موٹر سائیکل چون کو؟ دودا جان، کائے کاروبار ہچ فائدہ نہیں۔ پتہ سائیکل خرچہ ہم نہ گوشے، ٹیل گوشی ما، ٹائر گوشی ما، ٹوب گوشی ما۔ ہاں، گڑا تو سائیکل چون کو باریں؟ سائیکل ما بہا کتو دودا جانے۔ دودا جان پنڈالے نہ ورے، وشی پنڈالا۔ پنڈال ما وری بلے تو زر لوٹے۔ زر ہاو ما لوٹی، پرچہ کہ لوگا بری جان مارا کشی۔ پہ پنڈال تو نہ روپے ای، بلے ہیر۔ کاری مردم کاروباری کا مہلوک رو چون زہر رکے۔ تو روچی کاروباری کنے گوتی کٹے سرا۔ بیا کہ پنڈالے۔ بیا چکا کہ پنڈال شما نزورے، وشیں پنڈال، گرما گرما، بیا چکا پنڈال، پنڈال، بیا چکا پنڈال، وشیں پنڈال۔ سلام علیکم دادو۔ وعلیکم سلام۔ چون ئے؟ جوڑ ئے، جوڑ ئے، طبیعت وش ئے؟ اے چی انت ترا گونا؟ پنڈالاں بہائی۔ پنڈالاں۔ دینو، منی ہیال ءَ تو سک تنگ ئے۔ تو اشاں ایر کن، من ترا پٹے آپ دئیں، تو آپے بور۔ او چوشیں منزل بل سرانے دادو، من تنیگ مہ بیں۔ او من سک تنگ، برو آپے بیار شنکو۔ شریں، تو ایر کن، آپ کاریں۔ برو شنکو آپے بیار او۔ کہاری، تو چو کو؟ دادو تو گونڈوئی مکن نا، اے پنڈال تئی نشار ئیگاں، من لوگا بریں تئی نشار من کشی، دادو تو چو مکن نا، او دادو۔ اے کجا کاراں دادو تو کنگا ئے؟ منی سارے پنڈال تو دولوک، اشاں بچار گوں۔ دادو چونا تو سکے سبکیں مردمے ئے، او۔ پنڈال برتگ لوگا ایر کتگا، شرمی نکا۔ داد محمد، اے کجا کاراں تو اے کنگا ئے؟ اے پنڈالانی زر تئی نشار ئیگاں۔ ما اگاں بے زر لوگا بریں تئی نشار منا کشی۔ آخر تو چیا داشتگ منی پنڈال؟ دینوک، ترا ہوش نکن، ہما سدی، تو منی سدی ءَ وام دار ئے، منی سدی ءَ دے، وتی پنڈال ءَ۔ سبکیں مرد، اے و ہچ وڑا راہ نے۔ درا! او در بی بی، تو بیا داد جان ءَ سرپد کن، اے منی پنڈالاں دیگا نہ ایں۔ تئی دوا ہمیش ایں، زر ءِ دیگ ترا مرگ ایں۔ کہری، الڑا بل الڑا یاد دے۔ دادو کہ منا ترا الڑ الڑ گوشگا ایں۔ نوں نیلئی کہ رو۔ اے در بی بی ہرابیں گپے نیا، اے بتلے آ۔ ایشی ءِ مطلب اے کہ تو ایشی ءَ چہ گنتر بوتئے۔ پہ سدی ءَ وتی برات ءِ پنڈالاں دارئے؟ کاروبار ءِ تہا براتی نی، منی سدی ءَ دے، وتی پنڈالاں بر۔ تو کئے ئے کہ منی پنڈالاں نہ دیئے؟ من کئے آں؟ من داد پل، داد محمد، داد جاناں۔ بیا دیما کن۔ سکے سبکیں مردے تو۔ دیما، اے لوگ منی تو زور پترے، نہ پترے تو، نہ پترے مطلب شے گوشت، گوشت۔ تو یلا تے منا گپ بوت چونی؟ اے پنڈال داشتگا۔ شرے کہ دور بی تو پیدا کے۔ کہرے، دور تو ہوں دمبا کباو۔ تو چو مکا، دور رو، دور رو۔ لوگا بری جن من۔ دور رو بگری تو مرتگ دور رو۔ ادا منی نیلی۔ دور رو ہمیش بگری نا۔ ہمیش بگری دور رو نا۔ مطلب تو ہوں انچوش دور رو، دور رو، دور رو۔ کہرے نے دور رو کی چا دور رو ہمیش گرک کا بگری نا۔ دور رو بگری۔ تو مکنے نا۔ دادو کا تو پیدا پھر دمبا کپتا کو جان انچوش مرد ہو انچو۔ اے تو برائینت۔ تو چی یے؟ جنین یے؟ گوست ترا بگی شتر کو جنین آدمی یے۔ اے مزن منا چیا جنگا تو آئی اب جگر کبو۔ کلام برای پنڈالا۔ نو اے مرد جنین دستا چہ منا کے پچگی۔ نبوتے تو گو مردے گریا۔ مرد تو اے بگری نما۔ ترا کلندر بگی شتریں۔ تو منی کرا چیا اوشتاتگے؟ برو آنگو بچاری۔ برو گرک بو۔ برو، برو، برو۔ جلدی برو گرک بو۔ آو تو برو بچاری۔ ما ادا چارنی جلدی کن۔ ادا و ظاہر کس نیستیں، کو آنگو شوئی۔ دور رو کانگو نہیں، بچاری شر شر را۔ اے، اینگو ظاہر ہوں نہیں۔ کہری و ادا آتک۔ دور رو۔ دادک متا چی دینوکے بگری کشو۔ مرد یک دینوکے، بگپت زن مرتگتے، بوشتم دنیا دی ما وتی گری۔ بوشت، بوشت، بوشت۔ کجا روئے؟ بوشت من ترا گوشی۔ ایک انگم دمبا۔ بوشت۔ بالاچ، نالے کیسا منا کوشت۔ آں دادو، ترا چون اے؟ چو لیڑے گا دریپانے، دینک پشتا۔ بالاچ، دینو منی سدیا وام داریں۔ مرچی کہ من ایشی ءِ پنڈال داشتگاں، ایشی ءَ منا دور رو کشت پہ تچگ۔ کوکو، پہ سدیا تو وتی براتی، وتی بلوچی، وتی مردمگری درا بیال کتاں؟ بجار، درکا پہ چلیمے کشکا گڑاکو نی، من چون بکناں؟ من نگو من بیست گڑاکو دئی۔ دادوک، چو کہ دینوکا کتا، تو ما کتیں۔ دینوک، چو کہ دادوکا کتا، تو ما کتیں۔ ایچو کوکار و جاکا مارا دگرے کلاگ و بندی۔ آ گپاں یلہ کنے۔ چو شما سرپدئے شمئے سنگت آمک بیماریں؟ ارے، من سہی نہ بوتگوں۔ کدی؟ کہرے، آمک و سلامتیں مردمیا، اے کدی بیمار بو؟ دینو، بیماری حال نہ تو کہ۔ منا ماسٹر راتا، برو دادک و دینوکا درگیج و بیار کہ رونے آمکی چارگا، آمک سک بیماریں۔ شریں کہ شما ہمدا دپا کپتے۔ شریں ما روگاں وتی کاریا، بلے ماسٹرے گا الم سرے بجنے۔ دادو، ابا کوکار ءَ پائدہ نہیں، مری منزل لوگا ایکی۔ مچ پنڈا لو شمئے تیلگا بوتا۔ رواں دا آپ کچارا مر چون انتی۔ گڑا من سجی وتی چون کنی؟ تا دیر پشت مارکا مرد میرا گا سجی گا میں۔ پہلے نہ کہیں، تا قیامتی بڈا ہیں۔ اے بلائیں قضائی من گت، من نزانی من چون بکئیں۔ ہنگائی شومیں چک من نزانی کجا شتا۔ آئی ماتارا شری کلام جتا گوں کہ آ وسی روچ وتی مات ء گائیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے محمد؟ اجا جوڑے۔ جوڑے برابرے۔ ہاں محمد، ترا چون ات لوگ ء کپتگے ڈن ء در نیائے؟ جستا مکن، من مرچاں پیش ء مردم نیاں، منا بلائیں ہوپیا گتا۔ ہوپیا؟ ہاں محمد، من پیش ء اشکتا کہ مرگانا ہوپا گتا۔ اے چونیں ہوپے کہ ترا گتگی؟ شما لوٹ ئے کہ من شر بباں، منا جلدی ملائی ء برے۔ اے ملائی نہ لوٹی، شہ برے ڈاکٹر گریواس کے کرا، شہ دمانا علاج کن۔ ڈاکٹر گریواس کئی پتے ڈاکٹرے؟ زی مردم کو پادا روگا آئی کرا پدا رندا مچری ہمیں مردم ریڈیاں برگا انتی لوگا۔ نہ زانی۔ منی ڈاکٹری بیماری نہیں، منا ملائی ء برے، بلکہ من شر بباں۔ آ محمد، تو دلا چہ چی مارگا ئے کہ ترا من ملائی ء ببراں؟ شما لوٹ ئے کہ من وش بباں، شما پیش ہم جان بباں، منا جلدی ملائی ء برے۔ چوکہ آ محمد تی گپاں، ما ترا ملائی ء کرا براں، جاگہ یک شریں ملائی استیں۔ گڑا شما کائے گوں؟ ہاں، ما کاہاں گوں، ما چو ہم جانا یلہ دیاں۔ ما ہوں کائیں گوں، ہم جان ہم یکینے، اگن شی چیزی بی بی، ما دے کجا ہم جانی بیاریں؟ بریں نے۔ نے گڑا ہم جان۔ ہم جان پادا گڑا بسم اللہ کن۔ چک ویدانی اب بلے تئی۔ تئی پریشانی ءِ مستریں سبب بے نمازی ایں۔ تو پنچ وقت ءِ نماز ءَ قائم بدار، ان شاء اللہ تعالی اللہ پاک ترا سکون داں کہ نماز وت سکون بخشائی۔ پنچ وقت ءِ نماز ءَ بکن، تعویذ دیگ ءِ ہچ ضرورت نہ ایں کہ ترا تعویذے بدیاں۔ بلے وتی نماز ءَ کہ دارئے، تئی ذہن سکون بیت ایں۔ وتی نماز ءِ پابند ببو کہ تئی نماز ءِ وہد ہمش انت۔ نوجوانی انت، نوجوانی ءَ نماز کنے اللہ تعالی راضی بی۔ انشاءاللہ واجہ، ترا اجازت کناں۔ أشهد أن لا إله إلا الله. أشهد. واجہ تو چون ئے، جوڑ وش ئے؟ الحمدللہ ماس صاحب، اللہ احسان ایں۔ تو مرچی منی نیمگا خیری؟ جی ہو واجہ، ما پہ اے براتا اتکگیں۔ اے شما کمو تکلیپاں۔ اللہ خیر بکن، تکلیپانی دور کنوک ہما مالک ایں۔ اچھا واجہ، تو وتی تکلیف ءَ کمو بیان بکن۔ واجہ، یک و دو رندا منا مسئلہ یا گتا۔ ما یک روچے کائیں کہ آپ ورین، ما چاری مٹکا بال کت۔ اچھا، دومی رندا گڑا؟ واجہ، دومی رندا من لوگا وپتوں، چکا منا کمبل پر داتا، پدا کمبلاں بال کت، پدا پری داتا، پدا کمبلاں بال کت۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے وڑیں مشکلے منی سرا ہوں کپتا۔ یک رندے وت سرا منی دست شت و سیٹھ گلا شماتے جتے۔ روچ من سیکل یکے داشت۔ اے وڑ گوما ہم بوتا۔ یک روچے منی گونا ہوں انچو بو۔ واجہ، اگاں اے مسئلہ یک روچے منی اسکول ءِ بورڈاں ہم بال کو۔ واجہ، اے وڑ گوما ہوں بوتگ گوں۔ یک رندے منی اے دستا منا لٹ وارینت، وسرا شت و سیٹ گلہ شماتی اتر مالی کت۔ ہرے کہ پدا اشاں منا چون جت۔ من کوکار کو کہ من نجتا، بلے اشاں منا جا، اشاں ہچ باور نکو۔ ترا و سیٹا جا، منا منی جنا جا کہ تو زر درتگاں۔ من چون وتی زراں دیری؟ واجہ، یکے منی زر درتاں، بلے من ندی کیا۔ چو کہ شمئے گپ انت و شمئے مسئلہ ایں، گوں شما اے مسئلہ کل ہور و تور ء، بلے اے گپ واضح نہ بوگا ایں کہ مسئلہ چے بنیاد ء شمئے سرا کپتا۔ شما چو کہ ہر یکے وتی پریشانیانی ذکرا کنگا ئے، گمان بیت کہ بنی آدمی مسئلہ ئے نہ ئے۔ واللہ عالم شما چے گندگی و چے خرابی ئے کتا، ما حاضرات و حساب کشاں، انشاءاللہ وتی کوششا کناں کہ شمئے مسئلہ ظاہر ببیت و در بئے۔ واجہ، تو وتی جہد ء ہر وڑا بکن کہ ایشی ء مارا بزگ کتگ۔ بلے چہ حساب کشگا ساری من چہ شما ہمے جست لوٹاں، شر حیال بکنے، شر فکر بکنے کہ شمئے دستا چہ ردی و چہ غلطی یے بوتا۔ دینک، منا چو بدی بدی مچار، من بدی نہ کتا۔ گڑا من کئی واسطہ بدی کتا؟ مرتا پہ کائی بہا کنا؟ دینک، تو چہ بنا بدی ئے۔ قہری، پہ زور منی گوٹا لوپی کنے؟ تو یار روچے یکے دفعہ اش کتا کہ دینک پہ ما بدی کتا؟ شما بس کنے، ہر جاگہ شمارا کٹو کٹوئی ما بلی ہمیں مسئلہ حل بی۔ واجہ، ما چشیں بدیں مردم نیاں۔ اے بس دپا کٹو کٹو کناں۔ اے بارے چونیں مصیبت بلائے مئے سرا کپتا۔ خیر، ما حساب حاضرات کناں، شمئے صاف دلی وت ظاہر بی کہ شما چنچو صاف دلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد اهدنا الصراط المستقيم، صراط اللهم صل، اللهم صل على محمد۔ کمو وتی پہریزا بکنے کہ اے زوراور و طاقتوریں لولکے۔ اللہ اکبر، اللہ۔ انو پیداک ئے؟ دینو، من تو بریں۔ بس ما گڑا شتے یا۔ بنے تے گرک پیش مارا وے شما۔ نماز مگر انو۔ لا الہ۔ دادو ما پہ حکم اللہ تو کاہے بیا گو۔ دینو، ما گونن گو۔ اللہ اکبر کہ شما درستیں کار گرک کتاں۔ منی وانگ و حاضرات درست بے مقصد بوتاں۔ نوں وتی حفاظتا وت بکن ات و منی وسا چہ ڈن انت۔ شریں واجہ، بدارے نوں دیمے۔ تو بیل نیستا گوشے چپ، چپ، ترا ہلا دگہ کار دستا نی؟ بابی الو، الو کنے مثالو کسانی، ما گولائی سین۔ بابی الو، الو کنے مثال جنوا، بی ما گولائی سین۔ بابی گودانی پر کنے ابریشمی، اینا ما گولائی چین۔ ملا، تنی نانی تے، چائی تے۔ پتا گتے۔ چائی۔ تو بے وانگ نزانے۔ نہ منا ہوش کا تو کادا ہے۔ کم از کم منا افسوس بیت پہلے آ منا۔ آ گوتی کٹے سرگا۔ چارے پاڑا آباد۔ اے قہر رے۔ ماسٹر منو چارے پاڑا۔ دادو چارے پاڑا کجا میں گرکیں۔ ماسٹر منی بدل دادو کی وانی۔ ماسٹر، من انو یاد نہیں، باندا وانی۔ وانتی پتا حال دے۔ ہمشی کہ اے چکا چکا، دو چکا چکا، سیمی رندا پدا چکا۔ سبحان اللہ، سبحان اللہ، یکیا اسکولے جوڑ کو، یکے چاہ و نان لوٹی۔ اللہ رحم، اللہ تو وتے اللہ۔ ملا، اے چکر منی ناہ ملوٹ، تو پاری منی ناہ نہ بو۔ اے چکر پدا اتکے کہ منی ناہ پہ وام لوٹے، ترا پاری زر پرے۔ اے وڑ مکن، اے وڑ مکن ملا، من ترا ناہ نہ دئیں، اے چکر من ترا ناہ نہ دئیں۔ من ترا ناہ نہ دئیں۔ من کدی نہ برتا؟ ہاں، ہو، ہو، ہو۔ ناہ زرتا تی زراں دیاں، دیاں شریں۔ ترا مرگ بی بی، چون تو ناہانی زراں نہ دیئے؟ تو دور بچا، تو دور گوتی پاگا میں ملا۔ دینو، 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 منا بچارے، دینو، اللہ اکبر۔ دینو، دینو، منا بچارے، دینو، دینو، منا جتی، دینو، دینو، منا بچارے، اللہ اکبر، اللہ اکبر، دینو، دینو، منا کشتی، دینو، دینو، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ دینو، دینو، اے کرا، دینو، دینو۔ یلا دے منی، منی زارے پر موشکا دم بنگا، من پہ خدا نام یلا دے منی زارے پر، تو من یلا دے کلام چ میں داشت۔ دینو پکری شک منا کشتی، دینو، دینو پکری، دینو۔ دینو نے، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لولکا منا کش۔ دینو، دینو، نے لائن، دینو منا جتی، دینو، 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 دینو منا جتی، دینو بوش، دینو بوش، دینو، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اشی منا جتی۔ اللہ، دادو سک لگتی۔ یکے نسر وتی جاگہا چہ لکیرا در نیا کہ شمارا نقصان داں شریں۔ بس، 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 ہچ مگوشے، من اے لولک وتی قبضہ و پناہ آورتا، ہچ پریشان مبے۔ برو آ کرا اوشت۔ من ترا ہر جستے کناں، سیدھا سیدھا جواب بدے۔ تو اے مردمانا پرچہ تکلیف دیگا ئے؟ اشاں یک مزنیں گناہے کتا۔ یات کنے ہما روچا شما چے چت و چے بہر کت؟ ہاں، نوں شما واجہاں جواب بدیئے کہ شما چے چتا و چے بہر کتا۔ ہاں واجہ، منا یاد یک رندے ما۔ من خدا گونے نزاناں منزلے چونے۔ بتا دینک سہرا، یک تو نو سیر بوتے، بنگلہ گوشی ما۔ گاڑی ءَ گوشی ما، سائیکل ءَ گوشی ما، دنک نو کباب بیت، رباب بیت، شباب بیت، اللہ دات ترا نو، نو ٹیٹ بوار۔ ہاں دنک، چی چتا تو، تو چون سیر بوتے؟ ماسٹر تو دل ءَ وش کنگا نیلے، ما تو شیخ چلی پہ میں آئیڈیا ہی دلے گا تو۔ ہاں چیزی ہو تو چتا کا زیادہ بکنے، وہ تر پٹی نو۔ کار دنک یہ اگہ ترا بے پٹی کار گٹ پا۔ انگہ شتر ہمیشہ عمل وت شورا بزرگو۔ عمل دے گپ پہ زانے۔ من چاچی روگا تو چدا ناکو مراد روگا ہا۔ من چارے آئی چادر چیزی کپ۔ من شد چہ چاری سہراں۔ بلے کسر حال مدے آؤ۔ او سہر چتا تو من گوشے کسر حال مدے۔ اگاں من نیمی دیو ہاو، اگاں نہ گڑا ناکو مراد داں روگا تواری کی۔ کہرے تو ناکو مراد توار مکن۔ عمل جان، انو دگہ دا کس نے من ترا آ دا بہرے کنا۔ تو وش و راضی ہے نا؟ بس ارے تم چکو وش۔ اے وش و راضی ہیں، بلے منا چون کنے، منا و راضی بکنے گوں۔ کہرے، ترا چون کنے، ترا سرا جنا۔ من نا تو شے گوں، تو شے بدے من ترا دین نے۔ کہرے۔ دینو، تو سکی لالچی مردمی ہے، ما شمے درسیں گپ پیش کتاں۔ اگاں من دیے گوں شر، اگاں نہ دیے گوں مرداں روگن تواری کہیں۔ اے مرد تو بس کا داد، تو تر گوانڈو کو تو بیا ادھر نندن گپ جنن نے۔ چو شر رے۔ تو پورا اترا چوکی تو بیا داد جان، داد جان پل آو دے نندن نے۔ نندن گپ جنن نے۔ برات بن شر داد کل۔ یہ گو شر۔ ارے دائیں گو تو بیا۔ کاسکا را من کاسکن دگا نے۔ من کاسکی دانے۔ ادا کیا؟ کون ہو گئے؟ داد جان، گپ چو اے وڑا کہ من لہتے سہر چتا، بلے کس ءَ را حال مدے، او تئی من بہر دئیں گوں۔ ہاں دادو، کیا بوتے؟ سہرا؟ آؤ۔ جلدی کن، منی بہرا دے، منی دل دارگ نبی۔ بس سارے من تئی بہرا دے، رون نے بازار بہر کنن نے، من تئی بہرا دئیں۔ منی دل دارگ نبی۔ ہاں سنگتاں، کجا روئے؟ زنا ملک یلائیں؟ چتگاں بہر کناں رواں، ادا من اوشتاتگوں۔ قہری؟ مزاکی نئی، مرگ و قہری۔ تو چہ کجا اتکے؟ ما ہچ نہ چتا۔ ہچ، ہچ مکان، بس ہرچی بوتن من گونوں گوں۔ نہ منی دپے تو حالا وت صحیح ہے۔ قہری؟ ایشی توشی بدے گوں۔ وت ما وت بندے۔ بس شر تو ہچ مگوش۔ برنے گڑا بازار بہر کننے۔ برنے۔ کسر حال مدے۔ واجہ ای بلے چوشی گناہے و نئی۔ ما و نہ دزتگاں، ما چتگاں۔ اے راست کہ شما نہ دزتگاں، بلے شما زانتا کہ مراد سہراں، پرچا پدا مرادا سر نہ کتگاں؟ شمے ہمے لالچا مراد سولیں چک بیران بوت۔ مراد یک گریب و بزگیں مردمے ات۔ آئیا وتی لوگے سہر زرتاں کہ اے سہراں رواں بہا کناں، وتی چکے علاجا کناں۔ بلے شما ہمے سہر چتنت و وت مہ وت بہر و بانگ کتنت و آئی ءِ زہگ بے زریا بیران بوت۔ شمئے ہمے کردار من دیست، منی دلا رحم شت کہ من یک جنی آں، شما بلے انسان ات، انگا دومی انسان ءِ درد و تکلیپا نہ مارت۔ منا اگاں ملا ءَ بشتیں، من شمارا آپ ءِ سنگا رسینت۔ نہ، اے تو باز اذیت کتگاں۔ اے نوں وتی کتگیناں شرمندہ آں۔ اگاں اشاں احساس بہ بیت، دگہ برا کسی حقا نہ وراں۔ شما دیست کہ شمئے ہمے لالچا شمارا کجا سر کت۔ ہمے لالچا یک گونڈوے بیران بو۔ ہمے زراں انگہ شما سیر لاپ نہ بوتے۔ و پہ دگر حق ءِ ورگا بہ سیر نہ بے۔ توبہ کنے کہ دگر حقا نہ ورے۔ مدام حلالیں رزق و روزی ءِ دمبا کپے۔ ہرچی داں اللہ داں، دیوک ہما اللہ ایں۔ نہ پیر، نہ پکیر، نہ قبر، نہ قلندر، ہچ کس نہ داں۔ لوٹے چہ ہمائی ءَ بلوٹے۔ نوں تو برو، اشاں سمجھتگ، زاناں کہ حق ءِ ورگ سک گران ایں۔ اے یک پنتے پہ شما و کل مسلماناں کہ کسی بدی و نقصان دیگ ءِ دمبا مبے۔ دگر ءِ رزق ءِ جنگ ءِ ہچ وڑیں جہدا مکنے۔ مدام وتی اللہ ءَ چہ بلوٹے۔ اللہ پاک گوشی، بلوٹ چہ منا کہ دیوک مناں، دگہ کس ترا دات نہ کن۔ نہ پیر، نہ مرشد، نہ قلندر، کسی درا پہ لوٹگا مرو۔ مدام وتی پاکیں پروردگارا چہ بلوٹ۔ اے یک عذابے کہ شمئے سرا کپتگا کہ شما حقے وارتگا، بلے وشبہتی ہمیش ات کہ شما معافی ءِ موقع اللہ تعالی شمارا دات کہ وتی کرتگیں گناہ ءِ معافیا بلوٹے، توبہ بکنے، دگہ برا کسی حقا نہ ورے۔ خدا بسم اللہ کنے، برنے، بسم اللہ۔ من نزانی من چی بو۔ شاتوئی لوگا منی سر کپت۔ امل دے گپے زانے، من چدا روگا تو ناکو مراد چدا روگا ہا۔ پت پیدا کملے گوزی پت۔ والا، والا، وتی پتا حال دے۔ مولا دینی نانی تے۔ تیرے بات۔ مارکو ابا۔ تو ہما گو بو کہ ابا رودگا شر رست۔ ابلا۔ ایکشن۔ منی چک جلدی کن، بونڈ بیار کہ تئی ماتا تو۔ ایکشن۔ بارے من سحری کو، من ملائی کو۔ ایکشن۔ ادھر تو ہے۔ آؤ۔ آئی پدا گوشی۔ آؤ۔ ساری نہ گو۔ پدا بگوشی، ایکشن۔ ابا ترا خیری، تو لیڑیں اشترے پیما دریشاپ کنانے۔ خیر کجے؟ نہ، نہ، کٹ۔ ایکشن۔ او منی چک، تی ماتارا مرگ بات۔ بس ما کت دکا، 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 نہیں کنا۔ ایکشن۔ ایکشن۔ شکر۔ زرا۔ پدا، پدا بگوشی، پدا بگوشی۔ ما زانی زر نہ، آدگہ زر کجا؟ ایکشن۔ تانی گپے زانے، اے میتگ مردم درو دزاں۔ پدا کٹی، پدا بوشتی بگو، نو رزلٹ مکمل ات، پدا بوشتی بگوشی۔ آؤ، نو بگوشی، آؤ۔ تانی گپے زانے، اے میتگ مردم درو دزاں۔ گوریں چماں۔ جنے شما تو چیا جنے وسرا وا شما جنے زردم سے اصل من چوک کہیں۔ ہاں، ایکشن، ہاں، ریڈی، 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 چالو ہیں۔ ہاں۔ کلام جنے۔ جنے کمو ظاہر تو، ہاں۔ اے تو نے نوا کہ جنے میں چوکاں دی میں مور کا کلام۔ ایکشن۔ منی مال و حال یکے ہمے ملک ایں۔ ایکشن۔ تو من سر مارن تئی مال ما۔ تئی پا ظاہر نہ بوگا یار۔ بس یار۔ حامد، حامد ظاہر بیا۔ تئی کلو دی بلے۔ حضوری۔ ترا کشی کیسر؟ بس شاٹ بدے دور آؤ، بلے سٹارٹ ہیں۔ ریڈی؟ ہاں۔ ایکشن۔ پوچھتا کن؟ ہاں، بجا ڈائلاگ۔ آؤ، ایکشن۔ ہاں تیمور، کیمرہ اوکے؟ آؤ۔ ریڈی؟ ایکشن۔ رحمت، اوکے شاٹ؟ کیمرہ اوکے؟ آؤ۔ ہاں استاد۔ اوکے۔ تیار ہے؟ ریڈی، دورا بیا۔ ایکشن۔ ڈائلاگ یاد ہے نا؟ جی ہاں۔ ڈائلاگ ہم سے پتہ چاچی آج کریں۔ ایکشن۔ ایکشن۔ ہاں، چکا پینڈال ہے، پینڈال بارو تے چھوٹا پینڈال ہے۔ یہ دے میں جہرات کا۔ شما دور ہے۔ بجن، بجن، بہو گرے، بجن ہو۔ آؤ۔ ایکشن۔ اڑے ریاض۔ یا اللہ، انا دا۔ ایکشن۔ واجہ ایشی منی گواہ۔ اے وہ ددو ہے۔ ددو منی اولاد ہیں۔ ایکشن۔ ایکشن۔ شما نہ کرے شاباش۔ نہ تو تو وقت بیچاری۔ جدہ مکئی۔ واڈا وقت دوش۔ واڈا وقت۔ شر جلدی کرے رے۔ ایکشن۔ ہنگا دومی انسان ءِ تکلو درد و تکلیف ءَ نہ مارت۔ دوبارہ۔ من شمارا آپ ءِ سنگا رسینت، بوش۔ من شمارا آپ ءِ سنگا رسینت۔ بجن کندگی۔ چی ما کی آخری ما۔ زلفاں چمانی سرا، زلفاں چمانی سرا، ایر کن تو مارا کشے، آہگا کائے بلے پیر کن تو مارا کشے۔ زلفاں چمانی سرا، ایر کن تو مارا کشے، آہگا کائے بلے پیر کن تو مارا کشے۔ اشانی مچے چے نکو، انگا اشاں منا بدنام کو۔ واسطہ اشانی مچے چے نکو، انگا اشاں منا بدنام کو۔ اے دوست نباں من زاناں تئی جانی، اے دشمنانی تو ہبراں مزور۔ بارگ منی جان، بارگ منی جانی، اے دشمنانی تو ہبراں مزور۔ تمشم تو بختون ولاړو خانه. زار، زار، زار. کنه تیارانه وي، پکدر ستا و پوی دم خانه. زار، زار، زار. کنه تیارانه وي. مرگ زندے متچ گلکن بوشت، بلے ترا کشم۔ بیائے کچہ شما من انچو راہ دنبا کپتگے، بیائے شمارا چے کار کپتہ پما؟ چے بوتا شما من ساہ کشتا؟ خان صاحب، اے گد تو کجا زرتگاں؟ گدے واسطہ من شما ذلیل کتا؟ اے گد بلوچ کلات ہاؤس ءَ زرتگاں۔ شریں گڑا پٹھان، اودا چونی چونی گد رسی؟ اودا بہترین گد رسی۔ کاٹن، کیٹے، 1000 درم، 500 درم، ٹیبو، سمر، گریس، وش وشیں گد رسی، رنگ رنگے۔ یک روچے ما شتاں، گاڑی سوار بوتاں، پاسنجر دالبندین۔ ما درتکیں اودا چٹتیں، پیداک پیداک راہ کہ استیں بلائیں کنڈگ۔ کنڈگ بھئی سجے گاڑی اوشتاتگاں، من درکا ڈرائیور گاڑی پسنتا اوشتاتا چارے۔ من گوشتاں، چیا پریشان ئے تو؟ گوشے، من پریشان اوں کہ گاڑی ٹوچن منا گون نی، تو چیا اتکگے، چی گوشے؟ من گو، نا بابا، پریشان مبو ٹوچن واسطہ۔ گڑے چے واسطہ پریشان مبی؟ من گو، پریشان مبو، اے منی پشکے، گاڑی ٹوچن کن کش، پدا منی پشکا بدے۔ ایشی بھئی ظالم گاڑی ٹوچن کو، کشے برزا اوشتات، منی پشکے پچ کو، من پدا چنڈت، پدا گورا کو بابا برابر۔ گڑا تو اے ٹوچن کو ہچ نہ سست؟ نہ، سدگا بابا کچے بل، ایشی ہچ کش نہ دا۔ خان، اے گد گڑا تو کجا زرتگا؟ اے بلوچ کلات ہاؤس ءَ زرتگا بابا، بلوچ کلات ہاؤس ءَ کچے۔ شریں گڑا اے دکان جند کجا ایں؟ تربت دستا بابا، تربت۔ ہمودا دشتے مارکیٹ، ہمودا ایکس بلائے بورڈ لگتا۔ بلوچ کلات ہاؤس بابا ہمودا زرتا۔ بلوچ کلات ہاؤس، کیچ، تربت۔